دقيمنا سلام كمية حدروز خبركم سمعتنا نلوم ربع نكوحو إسران شمونتن حاسس تلالو على توزينا نقرب لكم زينا زقرب لكم ناتنت فرقي فلما قلنا أرستاتو منيستر فوزياني إرتران نبرتي دالاس فورت وورزن كبابي أن سيمينارا كايدام أبزبادو بلعدي شمونتا 230 شح فلسطات تتخيلون نبرتي حوصة ختمات تخنبيا أم مسمر بارونتو الشلالو فراتاتي كايدلون أوات أيز نبرو إيرتران سدرا سوات جنزبا ودقف جيروم بريزيدنت حسن روحاني أبلع لها قروت أن يعزر لأقر خيط العالم مس بريزيدنت ترامب كزتي كم زي كونه أفليتون شاينا أتجزأت فيتنام زخون مايا وأكل تخن فتاة كايدا لا تبل أمريكان زغربة كسي أتريرا تقايماتهم منجست زيمبابوي أما خزاناتو زركب سن حرمازا بعداقان مورات تلي مخمسلو أفليتوم زرزر زينام منستر فتحي فوزي هاشم نيرتران نبرتي دالاس فورت وورزن كبابيان حبرات منقصات أمريكا بعسرنا 4 حسا أبولو كنتات هاجرن مزا أمتاتون كمون أبزبا معبالتا زتوكورا سيمينار أكايدام كاب كرمنات سنات كساب زلني حادش مدرخ استخايدوك ألستات زنبرو معبالتات عوتات بدوهتات مدرخ بمدرخ سفيح مبره زهابت منستر فوزيا أبزاتنا زلنا مدرخ سلام كبرتاتنا عكيبنا بمتكر رسم بكوسا بمولو حيلنا هاجراوي لمعاتنا نزلاقي معبالنا بمرققات نقول زيقا مع عدلات نمفتار بعتو بيسرح له خمزلو أبنتات السنية أرديام منستر فوزي أم مجلسية قبل معت بحف الشام مودات تحت قرطي مسفحة قلقلوتات مرتي تعنان فتحن كم أون كالوت محبرة قلقلوتات استمزق بقس كسنتر بمزنعة شبتوتات تتدقف سندات سلزلو كل زيقاكو كسو أزخا خيرام زيقاتات بحفشا من سياد دما بفلاي أبزا هاقراو عمام زيقنتاو حلافنا تسكيمهم كعيوز تلابوت منستر فوزيا من سياد إيرترا ودا بإما حيلوم نزا حدش مدرخ ببقعتن بلوع النقحاتن كقاطمو خمز قبا أبرهام منستر فوزيا أمو داتا كاب تساتفتي أبزا قرب اللحتتات سفيح مبرهيبا أبزبادو بشفان زبادة ممريت نام نبرنا مملاس بزكاير زولو نطفتات مقراب أبزا عمت زي شمون تميدين سالسان كلتن شح فلسطات أقراب كم تتخلق أنفر بعل سلطان أقرابن انسسات زقدا من حبيروم أفتج أنفر كي إلا مقراب من إسي عبام كائل سلومني إرينا بزها وحبريتا كابتس تتخلق إتي 400 سالسان كلتن شحن 400 سالسان شعتن بولك أقربتي كلتا 200 سالسان شدشان شحن شمون تميتن بكم 7 شعتن شحن 507 كلتن بوفريتا مهارون اللمعات 25 شحن تميتن بقابلات حيلتات مكل خال إسران حمشن شحن شوعة تميتن سمانان دما بمنقستاويان زي منقستاويان تكالات من بارو أبريهم بزي كازي إسران كل تشحن شوعة تميتن سمانان سلستان أبابيت التمرتي شومون تشحن شوعة تميتن سمانان حمشن كا أبناي إمنت بوتاتات كم تتخلى زحبرة من إسي أعوام كائل اتي بولك أقربتي ستتخلى زادلي كنكرن مكتتالن سلزقبرلو زلع علينا يمزرق تخلو كم زلو أنا تيروم أبزع متزي أبتزوبا أبزر كوات شعت مدبرات فلسي كل 1 مليون فلسطات نمدلو مدة تحيزو 5 نبرة انتخونا جن اتزفلسة 50 ميتاويت راي مخانو تغيسو دما 7 ميتاويت كالاميتوس 14 ميتاويت مبقلاوي أقرب اتسترف دما زي مبقلاوي أقرب من بارو أرديوم من سي عوام كإلى موداتا هزبي ببولك أوي تبوكساتات أمت كال نزر إزولون فتات بموكس حبرة السبب حلوان ممكن خلنا تستخل أقرب إجا مخبر كتصويعهم لو ما عمت ما بقلاين أقرب كم دعرو ساقلا دما ممونا أولي كنتب عيه ويبان حانسان زركوام إسان حمشان عينتات أقرب كم زفلسو وكيل إيرينا نتبع المزي بمتكاس حبيرام
ነበርቲ ሓውሲ ከተማ ተኾምቢያ ኣብ መስመር ባሮንቱ ሽላሎ ብውሕድ ዝተበላሸወ ጽርግያ ንምጽጋን ወፈራታት የካይድሎም ነቲ ስራሕ ዝመርሑ ዘለዉ ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ካብ ባሮንቱን ተኾምቢያ ሰንጢቑ ናብ ሽላሎ ዝሓልፍ መስመር ኣብ ግዜ ክራማት ብውሕድ ስለ ዝበታተኽ ብእምንን ምሩጽ ሓመድን ይምድመድ ከም ዘሎ ገሊጾም ዛጊት ድማ ኣስታት 1.5 ኪሎ ሜትር ብኮማዎ ወፈራታት ከም ተጸገነ ክፍለጥ ተኻኢሉሎ ነበርቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ እቲ ጽርግያ ዓመታዊ ብህዝቢ ግዝያዊ ፍታሕ ይግበረሉ እኳ እንተኾነ ዓቢ መስመር ብምዃኑ ዝምልከቱ ኣካል ቆላሕታ ክገብረሉ ኣተሓሳሲቦም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን ስድራ ስውኣት ዝውዕል 5600 ዩሮን 3300 ዶላርን ደገፍ ገይሮም ብመሰረት ሓበሬታ ሚኒስትሪ ማሕበራዊ ድሕነትን ኣብ ጀርመን ማሕበረkom ኤርትራውያን ኣብ ከተማ ማንሃይመን ከባቢያን ሰለስተ ስድራ ስውኣት ንምንባይ 2000 ዩሮ ኤርትራውያን ነበርቲ ካስልን ከባቢያን 1400 ዩሮ ማሕበረkom ኤርትራውያን ጽንዓት ከተማ ፎርስሃይመን ከባቢያን 1000 ዩሮ ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታት ከምኡውን ኣብ ስዊዘርላንድ ዝነብር ዜጋ ክልተ ስድራ ስውኣት ንምንባይ 200 ዩሮ ኣበርኪቶም ብዘይካዚ ማሕበረkom ኤርትራውያን ነበርቲ ቤይሩት ሊባኖስ ንመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታት 3300 ዶላር ወፍዮም እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ኢራን ኣብ ልዕሊ ኣጸኒዕ ዘሎ እገዳ ብምሉእ ከይተለዓለ ምስ ኣሜሪካ ዘተ ከም ዘይተካየድ ፕረዚደንት ሓሰን ሩሓኒ ኣፍሊጦም ትማል 27 ናሓሰ ኣብ ዝሃቦ መግለጺ ፕረዚደንት ሩሓኒ ኢራን ዘተ ወትሩ ድሉት እኳ እንተኾነት ፈለማ ግን ኣሜሪካ ኣብ ልዕሊ ኣጽኒዓቶ ዘላ ዘይሕጋውን ዘይፍትሓውን ክብል ዝገለጾ እገዳ ከተልዕሎ ከም ዘለዋ ኣረዲዩ ፕረዚደንት ሩሓኒ ነዚ መግለጺ እዚ ዝህብ ዘሎ ኣብ ፈረንሳ ኣብ ዝተቃንዐ ዋዕላ መራሕቲ አባል ሀገራት ጉጅለ ሸውዓተ ክሳተፍ ዝቀኒ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተኸሲት ዘሎ ምትፍናን ብሰላም ንምፍታሕ ምስ ኢራናዊ መዘንኡ ተራኺቡ ክዘራረብ ከም ዝኽእል ብ26 ናሓሰ ድሕሪ ዝሃቦ ሓበሬታ እዩ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ሓበሬትኡ ነቲ ተፈጢሩ ዘሎ ዲፕሎማስያዊ ወጥሪ ብሰላም ንምፍታሕ በተዛማዲ ዝሓሸ ኩነታት ተፈጢሩ ከም ዘሎ ብምጥቃስ ክልቲኦም መራሕቲ ኣብ ቀረባ እዋን ተራኺቦም ብዛዕባ እቲ ጉዳይ ክዘራረቡ ከም ዝኽእሉ ኣሚቱ ነይሩ ኣሜሪካ ዝሓለፈ ዓመት በይናዊ ስጉምቲ ብምውሳድ ካብቲ ኣብ 2015 ዝተበጽሐ ኒኩለሳዊ ስምምዕ ኢራን ድሕሪ ምስሓባ ከምኡውን ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ኣማያት ወሽመጥ ዓረብ ኣብ ልዕሊ ናይ ንግዲ መራኸብ ዘጋጠመ ተደጋጋሚ ነጥቢ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ሓያል ዲፕሎማስያውን ወተሃደራውን ወጥሪ ተኸሲቱ ምጽንሑ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ በዚ ድማ ኣብ መንጎ መራሕቲ ክልቲአን ሃገራት ክካየድ ዝኽእል ርክብ ነቲ ተኸሲት ዘሎ ሓያል ወጥሪ ኣብ ምፍኻስ እወታዊ ተራ ክጻወት ከም ዝኽእል እቶም ተንተንቲ ፖለቲካ ብተወሳኺ ይረድኡ ይኹን እምበር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ጸኒዑ ዘሎ እገዳ ከም ዘይለዓል ፕሬዚደንት ሩሓኒ ድማ እቲ እገዳ ብምሉእ ከይተለዓለ ምስ ኣሜሪካ ዘተ ከም ዘይካየድ ይገልጹ ብምህላዎም ክልቲኦም መራሕቲ ኣብ ቀረባ እዋን ርክብ ከካይዱ ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ነቲ ጉዳይ ብቐረባ ዝከታተሉ ወገናት ይሕብሩ ቻይና ኣብቲ ግዛት ቪየትናም ዝኾነ ባሕሪ ደቡብ ቻይና ተኽታኽ ዝኾነ ንጥፈታት ተካይዳ ኣላ ኽብል ቤት ጽሕፈት ምክልኻል ኣሜሪካን ዘውፅኦ መግለጺ መንግስቲ ቻይና ኣትሪሩ ተቃይምዎም ፔንታጎን ኣብ መግለጺኡ ቻይና ነቲ ቪየትናም ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ተካይዶ ዘላ ንጥፈታት ዳህሳስን ዕደና ነዳድን ባህርያዊ ጋዝን ንምትዕንቓፍ እትገብሮ ዘላ ምትእትታው ቀጺላቶ ከም ዘላ ይሓቢሩ ኣፈኛ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ትማል 27 ናሓሰ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ኣሜሪካ ንጉዳይ ባሕሪ ደቡባዊ ቻይና ኮኔላ ንምዝራግ ብመርትዖ ዘይተደገፈ ክስታት ተቐርብ ከም ዘላ ኸሲሱ እቲ ኣፈኛ ወሲኹ ኣሜሪካ ኣብ ዘባኑ ሃገራውን ጉዳያት እወታዊ ተራ ክትጻወት መንግስቲ ቻይና ይጽውዕ ክብል ገሊጹ ምስ ኣሜሪካ ጥቡቕ ምትእስሳር መስሪታ ዘላ ቪየትናም ብጉዳይቲ ብዕቑር ባህርያዊ ጸጋታት ሃብታም ምዃኑ ዝንገረሉ ስትራቴጂያዊ መስመራት መጓዓዝያ ዝርከቦ ባሕሪ ደቡብ ቻይና ብተኸታታሊ ምስ ቻይና ክትሰሓብ ብንጽንሓ ይፍለጥ ኣሜሪካ ኣብ ምውሓስ ማያዊ ግዝኣት ዝውዕል ወተሃደራዊ ኣጽዋርን መራኸብ ኩናትን ንቪየትናም ከም ዝሸጠትላ እውን ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ዚምባብዌ ብዝተፈላለየ መንገዲ ንዝተኣከበ ኣብ መኽዘናቱ ዝርከብ በዝሒ ዘለዎ ስነ ሓርማዝን ካልእ ኣካላት እንስሳታት ዘገዳምን ንምሻጥ ተሊሙ ከም ዘሎ ኣብቲ ሃገር ዝመደበረን ማዕከናት ዜና ኣቃሊሐን ፕሬዚደንት ኤመርሰን ምናንጋጓ ምስ መንግስታዊ ጋዜጣ ሄራልድ ኣብ ዘካየዶ ቃለ መሕተት ሃገር ነቲ ኣስታት 600 ሚልዮን ዶላር ዝግመት ስነ ሓርማዝ ኣብ ዕዳጋ ብምውራድ ነቲ ኣታዊ ኣብ ዕቃበቶም እንስሳታት ከውዕሎ ወጢኑ ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ
ካብ 17 ክሳብ 28 نحاسة ኣብ ጀኔቫ ስዊዘርላንድ ኣብ ዝቃናዕ ዘሎ ኣህጉራዊ ዋዕላ ንግዲ ሓደጋ ምጽናት አንጸላልዮም ዝርከቡ እንስሳታት ኣብ ንግዲ ስነ ሓርማዝ ተነቢሩ ዘሎ ኣህጉራዊ እገዳ ክቕጽል እኳ ኣብ ስምምዕ እንተተበጽሐ ፕረዚደንት ምናንጋግዋ ግን ሃገሩ ነቲ ውጥን ንምትግባር ኣባልነታ ካብቲ ኣህጉራዊ ውድብ ክትስሕብ ከም እትኽእል ኣሚትሎም ቦትስዋናን ናሚቢያን እውን ብተመሳሳሊ ኣብ መኽዘናተን ንዘሎ ስነ ሓርማዝ ኣብ ዕዳጋ ብምውራድ ካብኡ ዝርከብ ኣታዊታት ኣብ ዕቃቢ እንስሳታት ዘገዳም ክውዕል ኣብቲ ኣህጉራዊ ዋዕላ ከም ዝጸውዓ ተፈሊጡሎም ፕረዚደንት ምናንጋግዋ ኣብ መሬተን ንዝነበሩ እንስሳታት ዘገዳም ዝጽነታ ሃገራት ኤውሮጳ ነተን ዝውንንኦ እንስሳታት ዓቂበን ዘለዋ ሃገራት ኣፍሪቃ ብዛዕባ ኣተዓቃቅብኡ ሕጊ ከውጻለን ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ ብምጥቃስ ብጎልባብ ምዕቃብ እንስሳታት ዘገዳም ንዝግበር ጸቕጥን ምትእትታውን ብትሪ ነጽግዎም بمسرت مجلسي بريزيدنت منانغاغوا ابز اوان زي اب زيمبابوي 84,000 حرامس كم زلو انتخونه جن اتهاجر ن 56,000 طراي كتصور كم تخيل تفليطلو زخبركم سمعتنا زينا نمتزامر استاتو دغملكم منستر فوزياني ايرتران نبرتي دالاس فورت وورزن كبابي ان سيمينار كايدا ابز بادو بلعل 830 فلسطات تتخيلوم نبرتي حوس ختمات خنبيا ام مسمر بارانتو شلالو فراتات يكايدلو أوت أيز نبر إيرتران استرسوا وقت جنزباوي دقف جيروم بريزيدنت إيران حسن روحاني قبل عليها جروت أن يعزل الأجدة خيط العالم بريزيدنت ترامب كزتي كم زي كونه أفليتوم تشاينا أبت جزات فيتنام زخنا ما وأكل تختقين فتات كيدا لا كتب الأمريكان زقرب التوكسي أثريرات تقيماتهم من قصة زيمبابوي أما غزناتو زركب سن حرمازة بعداقان نمورات تلي مخمزلو أفليتو زينا أبزي فتسم